چار بند اسے کہ لکھانٹ، بلکہ قطعہ سے۔ نکر، بھاز معذرت اٹ، نکر ہیل ہن ہر زبان ضرور۔ نکر ہیل ہن ہر زبان ضرور۔ نی اردو کرک، ہم نی انگلش کرک۔ نکر ہیل ہن ہر زبان ضرور۔ نی اردو کرک، ہم نی انگلش کرک۔ اگہ نے بفک نا کہ تینا زبان۔ اگہ نے بفک نا کہ تینا زبان، گڑا ہس مرک، گڑا ہمش مرک۔ واہ، واہ، واہ۔ منہ بندو لکھانٹ، کنا دین و ملت نا رب حال ءِ رکھس۔ کنا دین و ملت نا رب حال ءِ رکھس، دا قوم و دوی ءِ نی سنبھال ءِ رکھس۔ کنا دین و ملت نا رب حال ءِ رکھس، نی قوم و دوی ءِ دا سنبھال ءِ رکھس۔ سلی ہند و ہڑدے وفا مہر ئنا پن۔ سلی ہند و ہڑدے وفا مہر ئنا پن، کنا دوست سنگت کنا سیال ءِ رکھس۔ واہ۔ ثقافت و تاریخ ءِ رکھوک آ است اٹ، ثقافت و تاریخ ءِ رکھوک آ است اٹ، مش تیٹ گدانی آ پاوال ءِ رکھس۔ واہ۔ مش تیٹ گدانی آ پاوال ءِ رکھس۔ مرے علم سیوت نا پن پین بڑزا۔ مرے علم سیوت نا پن پین بڑزا، جوان آتا نی فکر ٹی بال ءِ رکھس۔ واہ۔ دا شاشان ہربوئی ہم کیرہ ترتو۔ دا شاشان ہربوئی ہم کیرہ ترتو۔ دا بولان چلتن ننا شال ءِ رکھس۔ ہنینا دوی نا کنا خیر خواہ۔ ہنینا دوی نا کنا خیر خواہ۔ ہمو جیجا لمہ نا ہر لال ءِ رکھس۔ واہ۔ ہنینا دوی نا کنا خیر خواہ۔ ہمو جیجا لمہ نا نی لال ءِ رکھس۔ مقطع کہ لکھانٹ، کنا آخریکو دعا مہر زاہد۔ کنا آخریکو دعا مہر زاہد، مرے یا مفرے کنا لال ءِ رکھس۔ واہ۔